خەۋەر قىلىنىشىچە، شەرقىي تۈركىستاننىڭ كۇچا ناھىيەسىدە ساقچى ئىدارىسىنىڭ باشلىقى 45 ياشلىق ھىمىت قارىنىڭ بارلىق سىياسىي ھوقۇقلىرىدىن مەھرۇم قىلىنىپ، تۇتۇپ تۇرۇلۇپ تەكشۈرۈلۈۋاتقانلىقى ئوتتۇرىغا چىققان. ئۇنىڭ جازالىنىشىغا بۇ يىلنىڭ بېشىدا بىر نەچچە دوستى بىلەن شەخسىي پاراڭ سېلىشقاندا، جازا لاگېرلىرى قۇرۇلغاندىن بۇيان نۇرغۇن كىشى ئۆلۈپ كەتتى دېگەن سۆزلىرىنىڭ سەۋەب بولغانلىقى مەلۇم. تۈركىيەدە ئاممىۋى تەشكىلاتلار ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى قوللىدى. سۇتۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى تۈركىيە مىقياسىدا ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنى ئاساس قىلىپ تۇرۇپ، 2019-2020-يىلى ئوقۇش يىلى ئېچىلىش مۇراسىملىرى دائىرىسىدە بۇرسا شەھىرىدە يېڭى مەۋسۇملۇق ئوقۇش باشلاش مۇراسىمى ئۆتكۈزدى. مۇراسىمغا بۇرسا شەھىرىنىڭ مۇئاۋىن باشلىقى، ئۇلۇداغ ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى ئىشتىراك قىلدى. مەزكۇر ۋەقپە ئوقۇغۇچىلارغا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەمدە بولۇپ كەلمەكتە. فرانسىيەنىڭ پايتەختى پارىژدا يېڭى ناتسىست قىرغىنچىلىقى ئۇيغۇرلارغا بولۇۋاتامدۇ تېمىسىدا يىغىن ئۆتكۈزۈلدى. يىغىنغا فرانسىيە، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا ۋە كىشىلىك ھوقۇق كېڭىشىدىكى نوپۇزلۇق ئۇيغۇر مەسىلىسى مۇتەخەسسىسلىرىدىن ئۇرسۇلا گوتتىيېر، رىيەن توم، نىكولى مورىگرى ۋە سوفى رىچاردسون قاتارلىقلار قاتناشتى. قازاقىستان خىتاينىڭ توڭفاڭ شىۋى شىركىتى بىلەن قازاقىستاندىكى 11 چېگرا نۇقتىسىنى زامانىۋىلاشتۇرۇش كېلىشىمى تۈزگەن. خىتاي شىركىتى ئالاقول، قالزات، مايكوپ شاگاي قاتارلىق 11 چېگرا ئېغىزىنى زامانىۋىلاشتۇرۇش ۋە يېڭىدىن قۇرۇش ئىشلىرىنى باشلىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي بىلەن قازاقىستان ئارىسىدىكى بۇ كېلىشىمنىڭ چېگرا بىخەتەرلىكىنى ئاشۇرۇش ۋە يېڭى تېخنىكىلارنى قوللىنىشنى ئۆز ئىچىگە ئالغان بىر كېلىشىم ئىكەنلىكى بىلدۈرۈلدى. خىتاينىڭ توڭفاڭ شىۋى شىركىتى 1997-يىلى خىتاي سابىق رەئىسى خۇ جىنتاۋنىڭ ئوغلى تەرىپىدىن قۇرۇلغان. خوڭكوڭدا ساقچىلار ئەسلى پىلانلانغان نامايىشقا رۇخسەت قىلمىغاندىن كېيىن، نامايىشچىلار نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن ئېدىنبۇرگ مەيدانىدا جەم بولدى. نامايىشچىلار مەيداننى يانفونلىرىنىڭ چىراغلىرى بىلەن يورۇتقان بولۇپ، بەزىلىرى ئامېرىكا بايرىقى كۆتۈرۈۋالغان، بەزىلىرى بولسا «ئادالەت غەلىبە قىلىدۇ» دېگەن شوئارلار يېزىلغان پىلاكاتلارنى كۆتۈرگەن. ماسكا قانۇنىغا نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈش پىلانلانغان نامايىشقا رۇخسەت قىلىنمىغاندىن كېيىن، نامايىشچىلارنىڭ نارازىلىقى قوزغالغان ئىدى. ئەنگلىيە پارلامېنتى ھۆكۈمەتنىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھاسىل قىلغان يېڭى كېلىشىم ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتقان پەيتتە، لوندوندا 1 مىليوندەك كىشى ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن ئايرىلىش ھەققىدە يېڭى بىر ئومۇمىي ئاۋاز قويۇش ئۆتكۈزۈلۈشىنى تەلەپ قىلىپ نامايىش قىلدى. ياۋروپا ئىتتىپاقىدىن ئايرىلىش مەسىلىسىدە يەنە بىر رېفېراندۇم ئۆتكۈزۈشنى تەلەپ قىلىدىغان خەلق رايى تەشكىلاتى ئۇيۇشتۇرغان نامايىشتا 1 مىليوندەك كىشى خىيىت باغچىسىدىن ئەنگلىيە پارلامېنتىغىچە يۈردى. نامايىشچىلار باش مىنىستىر بورىس جونسوننىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن تۈزگەن يېڭى كېلىشىمىگە نارازىلىق بىلدۈردى.